حضرت علی علیه‌السلامین بقیعده خانیم زهرا مزاری باشیندا اونونلا درد دل ائتمه‌ییندن نظمه چکمیشم. گئجه‌لر قبریوه زهرا گلیرم آغلاماغا. گئجه‌لر قبریوه زهرا گلیرم آغلاماغا. دولانیر باشیما دونیا، گلیرم آغلاماغا. قالیرام هر گئجه تنها، گلیرم آغلاماغا. گلیرم هر گئجه گیزلینجه سنینله دانیشیم. سینه‌وین یاره‌سینی تنها مزاردان سوروشوم. گلیرم، گلیرم فاطمه، هر گون سوروشوم من، نئجه‌سن؟ گلیرم فاطمه، هر گون سوروشوم من، نئجه‌سن؟ ای عزیزیم، یورولان غصه کدردن، نئجه‌سن؟ دئییل هئچ یاخشی علی سن گئدنی، سن نئجه‌سن؟ سینه‌وین یاره‌سی بیر سؤیله قابیق باغلادیمی؟ سنی بو حالدا گؤروب ختم رسول آغلادیمی؟ سون گؤروش، سون گؤروش واختی یورولموشدون الیندن کدرین. دئ، نئجه کئچدی عزیزیم سنین آخیر سفرین؟ گولو طاها، علی‌دن سؤیله گؤروم وار خبرین؟ یوخو بیلمز نه‌دیر، هئی سؤیکنه‌رک ذوالفقارا، گئجه‌نی ائتدی سحر، گؤزلری یاش، قلبی یارا. ای اؤزو آی کیمی سولموش، اوزو گول تک قیزاران. ای اؤزو آی کیمی سولموش، اوزو گول تک قیزاران، درد الیندن، غم الیندن ساچی واختسیز آغاران. بیتیشیبدیرمی قابیرغان، ساغالیبدیرمی یاران؟ علی‌نین قامتینی بوکدو خانیم یاره‌لرین. بیر بیله‌یدین داریخیبدیر نئجه جان پاره‌لرین. حسنین دوشمور الیندن او سینان گوشواره. او قارانلیق کوچه‌ده ایله‌شه‌رک مه‌پاره، ائله سس‌سیزجه باخیر اود قالانان کنداره. دئییر: «عفو ائیله، گوجوم چاتمادی امداد ائله‌ییم. تک الیمدن بو گلیردی، آنا، فریاد ائله‌ییم.» هله زینب نه قدر گؤر قوجالیب سن گئدنی. هله زینب نه قدر گؤر قوجالیب سن گئدنی. گول اوزو گول کیمی سنسیز سارالیب سن گئدنی. قارداشی اوچون آنالیق یئرینی آلیب سن گئدنی. قارداشی اوچون آنالیق یئرینی آلیب سن گئدنی. حسین یاتماسا بیردن گئجه یاتماز قیزیمیز. باشی اوسته سو قویار، هئچ واخت اونوتماز قیزیمیز. گل سوروشسان کی، حسینین نئجه‌دیر؟ من نه دئییم؟ گل سوروشسان کی، حسینین نئجه‌دیر؟ من نه دئییم؟ سنی هر گون سوروشور ساده‌جه مندن. نه دئییم؟ نه دئیردین یئریمه اولسان اگر سن؟ نه دئییم؟ اولور آخشام، گلیرم خانه‌میزه بلکه یاتا، منی گؤردوکده دئییر کی، آناسیز گلدین آتا. گولثومون هؤرمه‌یه قویمور کیمه‌سه تئللرینی. آنا دردی ایله گزیر هر گئجه غم چؤللرینی. بیرجه زینب نه زامان گلسه آچار اللرینی. سیغینار زینبه، سندن آنامین عطری گلیر. دئییر، آیریلمیر کی مندن، آنامین عطری گلیر. باخیرام قیزلاریما، هر گئجه غم صحنه‌سیدیر. بالالاریمین سسی غم نوحه‌سی، درد نوحه‌سیدیر. ائویمیز غملیدیر، سفره‌م ده کدر سفره‌سیدیر. ائویمیز غملیدیر، سفره‌م ده کدر سفره‌سیدیر. ییغیرام باشیما سفره‌مده یئتیم کؤرپه‌لری. آناسیز دادسیز اولور، دوزسوز اولور سفره‌لری. آناسیز دادسیز اولور، دوزسوز اولور سفره‌لری.